1100 رپيا. 1100 او چڱو نه ٿي ڪو ريٽ ته چڱو ٻڌاء لعنت هوڏي ڏيڻا نه ملندا 600 ڏي 600. مان توکي اڳ ۾ ئي چيم تون لنب دڪاندار آن تون وڃ هتان. روڪ ڏيان ٿو سائين جو قسم آ روڪ. تون وڃ هتان بس وڃ. اي ڌنڌو ڪندو آخري گجو پيو ٿي نڀاڳ نه کڻي. 1100. 50 مٿي وٺ. هوڏي ڏيڻا نه ملندو مال. ڪو نه فائدو ڪونهي وٺ. انهي تي ته هڪ ويڊيو ٺاهي رکو سچي يار. هل سائين هي پالڪ ڏسو. پالڪ ته صحيح آهي ڇا آهي پالڪ؟ هي صحيح آهي مينهون کائن اهي ئي مرديون. هي ماڻهو کائيندا آهن مينهون ڇا لاء کائينديون؟ اڙي ماڻهو هاڻي هي پالڪ آهي. پالڪ کي ڇا آهي يار؟ هي حالت آهي پالڪ آهي. توکي ناهي وٺڻي نه؟ اڙي وٺڻي هاڻي ماڻهو هي. ڇا آهي پالڪ ته ڀلي آهي. ادا هي ريڙهي تي کڻي ويا ماڻهو ته بوچا ڏيندا. ڇڏي هيڏي ڏس هي پالڪ ڏس. گهڻي آ ڌڙي ڌڙي گهڻي آ؟ 100 روپيه ڌڙي 100 روپيه. نه بس 100 روپيو هي ڌڙي ماتا واري. گهڻي کڻندي وٺجي کڻي. سڀ کڻندو مانء رعايت ڪر. رعايت ٿي ڪيان. ها. اڳلا منڊي وارن کي پئسا نه ٿي هي تون سڀ. هاڻي تون چئو ته سڀ منڊي سڄي جو ٺيڪو کنيو. ٺيڪو ته ناهي کنيو تون هن جا پئسا روڪ ڏيندين. روڪ ڏيندو مانء. گهڻا؟ گهڻا لکندين؟ لکندو مانء 2000. نه 2000 مين کي وڃي ڏيان هي ماڻهو کائيندا. هي ڇو؟ مارڪا پئي مال به ته چڱو کڻ مان اڳي پئسا نه ڏيندو آهيان ڪنهن کي. پئسا ڇو نه ڏيندا آهيو؟ پئسن سان ته مال ايندو آهي پر مڪتن ٿوري ايندو آهي. هاڻي 700 لکيس ڀلي جا. تون پالڪ کڻندين؟ پالڪ ادا جهڙي شيء هوندي اوهڙا پئسا ڏيان ڇو نه؟ ڇا آهي يار پالڪ ته ڀلي. ڇڏي ته ابا هي تون رک هو واڱڻ گهڻي ڏين ٿو؟ واڱڻ تو 800 روپيا. ها؟ 800 800. 800. واڱڻ اسپيشل واڱڻ. ادا گهڻي آ ماما؟ 800 800. 800 ۾ ٿيلهي جا؟ ها ٿيلهي. گهڻا ڪلا اٿس؟ 5 ڪلا. 5 ڪلا 800 ۾ حالت ڏسو ته هاڻي. 200 روپيا هلي ٿو ڪلو تون. اهو ته ناهي ڏيڻو سودو نه باقي. ناهي وٺڻو اها ڳالهه ڪر نه بس. ادا وٺندم يار تون رقم. فائنل تون ٻڌاء بس. هڪڙي ماڻهو چيو چي مان پيء کپائيندم. پوء مان واري يار چيو ته چي با تون پيء ڪيئن کپائيندين قيامت ڪاري ڪندين. چي رقم اهڙي ڪندو مان ته اڳلو وٺندو ئي نه. تون به اها ڪار ڪرين ٿو الائي ڇا. گهڻو گهڻو ٻڌاء ٻڌاء مانکي ٻڌاء. 300 هنن جا لک 700 هن جا. گهڻا؟ 300 واڱڻن جا ٻوڙا 700 هن ڀري جا. نه وٺندين تون ٻاهر هل. ڇو نه وٺندو مان نه. سڄي منڊي مان جاچ ڪرڻ. هوڏانهن کڻي آيو آهيان سودو يار توکي ڏيڻو آهي ته ڏي. تون گهڻي کڻي آيو آهين اهو ٻڌاء گهڻي کڻي آيو آهين. هو گاڏي آئي آهي نه ڏيندا مال ڄڻا. ڏيڻ لاء ڇو نه ڏيندو وٺندي مال تي زبردست مال. ها او ماما. کان سو دفعا هي مال ڀلو آهي. توکي ناهي کڻڻو اها ڳالهه ڪر نه. هاڻي بابا بسم الله گهر روزي آ تو جي اسان به روزي ڪيون. فائنلي گهڻو لکايان ٻڌاء مانکي. 700 700. 700 ها. نه ٿي. هوڏي گاڏي لهي ٿي نه. ها لهي ٿي ڏيندا ڇو نه ڏيندا هوڏي لهي ٿي. هاڻي ڪري ته بسم الله ڏي. نه ٿيندي بابا. تنهنجي مرضي با. اڙي ماما تون آ ڇا؟ ها. پڇ ٻيو خير. 1700 روپيا اڳلا ڏناسين. ڏيندو مانس با هاڻي آيو آهيان مان اسٽارٽ ڪيو ڪم. ڪم ڪري 1700 اڳلا رهيا آهن تون هي مال هينئر هاڻي کڻي ٿو. اي بابا توهان کي مان ڏيندو مان نه ٿورو ئي ٿو ڪيان. سيٺ ڏيل سيٺ اندر ويٺو آ اچ. هاڻي مان مال پيو آ صبح ايندو مان. صبح تون نه ادا ڏيندم يار مان يار هيڏي هي پهرين سيٺ اسان کي ڳالهائي ٿو. سائين جو قسم آ هاڻي مان شروع اسان نالو لکي لکي ڪارو بڪ ٿي ويا اتي. اچو اچو سيٺ هلو ڪم تون چئي ڏيندم هاڻي مان بابا مان نه نٿو ڪيان يار. يار جي ڳالهه ئي نه هلو 2 منٽ. هل هي ڏي گهڻي ڏيندين؟ اهو فائنل ته ڏيندو مان 1500 روپيا 2000 تو فائنل 1500 کڻ. سيٺ سيٺ کي مان چيو هوم. اچو ته سائين اچو اچو اچو. ادا ڏيندو يار. اچو سيٺ سان ڳالهايو. هو مال پيو آ مان. لکي اسان بڪ ڪارو ٿي ويا ته اچو ته سائين. کاڌو ماما هاڻي ڏيندم ماما هاڻي پئسا تنهنجا مان کاڌا آهن. اڳي گهڻا هيا؟ 1700. نه ڀائي ائين نه ڪر 1700. جلدو هن کي بقايا منهنجا به رهيل بڪو کڻي چا هڪڙو منٽ. بقايا منهنجا رهيل ٿي. مان تو ڏئي ويو. گوبي جو کڻي وئين ڪڏهن ڏئي وئين؟ بقايا رهيا اٿن مان بڪ کڻي اچان ٿو هڪڙو منٽ. مان هيڏو سيٺ کان ٿيان اچان. هن کي ڏنا ٿي اسان کي ڏيندي. اڙي ڏيندم يار لڙ نه ڪر تون پنهنجي دڪان تي ويهه. ٻيا به ايندئي اڃا. اڙي يار. مان بڪ کڻي اچان ٿو هن کي به ڏي مون. هائو ڀائي هلون ٿا سيٺ ڏي يار. ڏيڍ سال ٿيا ڪاري بڪ ٿي لکي ته لکي. گهڻا پئسا اٿئي؟ هاڻي 1700. ماڻهو معتبر پئسا وٺو. پئسا ڏي نه ماڻهو جي توهان بيستي ڪيو ٿا. پئسا وٺ تون. الله آباد. پاڙي جو آ تون بيستي. اي مست به ڪر ملي نه پئسا ملي نه. پئسا وٺ ئي نه. پئسا وٺا بس نه. منهنجي پاڙي وارا سان ائين ڳالهائبو آ. پاڙي وارا ته وڏي منڊي ۾ پئسا وٺ نه ڳالهائي. ته ڳالهه ٻڌ لڙ نه هاڻ پئسا ملي نه. پئسا مليا. بقايا پئسا ڏي متبري ڪري ٿو. اسان ٺڳون نه اسان ٺڳون پئسا ملي نه. منڊي ۾ نه ڏي کي پئسا. خلق گڏائي جي لڙ ڪندي. ڏس نه پئسا ئي تون. مٿو نه هاڻ پئسا ملي نه. پئسا مليا ٺيڪ. بقايا پئسا ڏي. متبري ڪيو ٿا پئسا ڏي پئسا ڏي. هاڻي ملي نه ته ٺڳ نه ڪر نه. ٺيڪ آ بس بس. پئسا ملي اتان کان وٺي وڃ. پئسا تيرا مال کي نه پرستو میں. هيڏي دڪان تي نه ايندم تنهنجي تي يار ڀڃڻي آ. تو کي منڊي ۾ ڪير مال ڏيندو؟ ڇو نه ڏيندا آهن منڊي ۾ مال؟ قرض آيو آيو مڪي ايترو مان بيستو هجان ڇو پئسا منهنجا ڀري ها؟ هتي بس پئسا ڀرندو هتي وڃي توکي پاڻ بيستو ڪندو. بيستو ڪندو. ها رات نه هاڻ پئسا ڏي بقايا. توکي خبر آ مان هن کي بيستو ڪندم. ها هي پاڙي جو ڀاءُ آ توکي حيا شرم نه آهي. عزت وارا ماڻهو پٽ اسان عزت وارا هئين توکي لوٽ سڌي رکي آ سائين. سڌي پنهنجي شيء تنهنجو ڇا؟ بقايا پئسا ڏي ڏڪ نه ڪر. هلو هلو وٺي ڏيان. هل هل وٺي ڏيان بس.